اسلام عليڪم دوستو جي ايس اين جي لطيف دوستو اڄ جي شارٽ وڊيو ۾ اچو ته اسين هتي هاسٽل ۾ ڪجهه توهان کي هاسٽل جي ٻاهرين پاسي جو گيلري آ گيلري ويو آ اهو ڏيکاريو توهان کي اڄ جا منظر دوستو اچو ته توهان کي هاسٽل گيلري ويو ڏيکاريو اسين جتي رهون پيا اتي گيلري ويو توهان کي ڏيکاريو ته دوستو اچو توهان کي گيلري ويو ڏيکاريون دوستو اهو توهين ڏسي رهيا آهيو ته هتي ننڍا توڙي وڏا فٽبال کيڏي رهيا آهن ۽ ڪي اتي مينس ويٺا آهن. هي دوستو اسان جي هاسٽل جي ٻاهرين پاسي گيلري ويو آهي. هلو دوستو پاڻ اتان ويجهو هلي ڏسنداسين ته ڪيئن ٿو ڏسڻ ۾ اچي ڇا آهي هلي ويجهو توهان کي ڏيکاريون ٿا ڪجهه منظرات. سنڌ سموري سچ آ. دوستو شام جا منظر آهن هتي مينس شام جي ٽائيم تي اڪثر ڇوڪرا ايندا آهن هتي فٽبال کيڏڻ ۽ راند روند ڪرڻ. قدرت جو به راز ٿئي. دوستو هڪ طرف پارڪ آهي ۽ هتي مينس هڪ طرف راند روند لاء گرائونڊ به آهي. توهان جو فيوريٽ گيم ڪهڙو آ ڪمينٽ ۾ ضرور ٻڌائيندا. منهنجو فيوريٽ گيم ته ڪرڪيٽ آ. اسان جا اجرڪ ٽوپي ۽ موڙن وارا گهوٽ ٿئي، ڪچيون اسان جون جهڳيون ۽ واريء وارا ڪوٽ ٿئي، مگر اسان جا پيار ڀريا ۽ محبت وارا ڳوٺ ٿئي. اچو دوستو هاڻ ٿورو وڊيو کي به انجواء ڪري وٺو. او منهنجا سهڻا ماڻهو اتر جا. او منهنجو جمالو جتن سان، منهنجو جمالو آ سنڌ سان، هيء سنڌڙي سهڻي لال جي، جنهن ۾ روزو لال لطيف جو. سڄي دنيا جي نقشي ۾ سنڌ سون جي جهرڪي سڏجي ٿي. سنڌ جي جوڌن جي دليري تاريخن ۾ لکجي ٿي. سنڌ جي ٻنين ۾ هارين جي محنت صاف ڏسجي ٿي. او جيڪو سکر واري پل تي، جيڪو موري واري پل تي. او منهنجو جمالو جتن سان، منهنجو جمالو آ سنڌ سان، هيء سنڌڙي سهڻي لال جي، جنهن ۾ روزو لال لطيف جو. آصف ابڙا خوشين جا لوڪ گيتن جون ڳاربا، يارن ٿل پرچائي سڀئي گڏ ڪري ڏيکاربا، گل ابن جا گهر گهر آڏو خوشبو سان گڏ هاربا، او منهنجو کٽي آيو خير سان، جنهن جا وار گهنڊي دار لا، منهنجو جمالو سنڌين سان، منهنجو جاني آ جهاز ۾. او منهنجو جمالو جتن سان، منهنجو جمالو آ سنڌ سان، هيء سنڌڙي سهڻي لال جي، جنهن ۾ روزو لال لطيف جو. هيء سنڌڙي سهڻي لال جي، جنهن ۾ روزو لال لطيف جو. اسان کي سنڌ تي ڏاڍو ناز آ. دوستو مان هاڻي وري هتي رسي چڪو آهيان سو اميد آهي توهان اڄ جو وڊيو انجواء ڪيو هوندو ۽ هاڻي مونکي ڏيندا اجازت وري ٻي وڊيو ۾ گڏ انشاء الله ۽ منهنجي چينل کي سبسڪرائب ڪندا ۽ وڊيو کي به لائيڪ ڪندا thank you so much. ۽ مهمان نواز ٿئي، ماکي جهڙي تن جي ٻولي، ڪوئل جا آواز ٿئي، منهنجي سنڌو ڌرتيء تي قدرت جو به راز ٿئي، جنهن کي سائو لڪڻ هٿ ۾، جنهن کي سوني منڊي چيچ ۾. ڏيان.